دوست خبر آ توکي تون عمومن پريشان ڇو رهندو آهين؟ اڄ مان توکي ٻڌائيندم ته تون هميشه پريشان ڇو رهندو آخر اها ڪهڙي وجه آهي جيڪا توکي هميشه پريشان ٿي ڪري؟ آخر اهي ڇا سبب آهن جنهن جي وجه سان تون عمومن پريشان ٿو رهين؟ اڄ جي وڊيو مڪمل ڏسجانء اڄ جي وڊيو انشاء الله تنهنجي زندگي ضرور تبديل ڪندي دوست اگر وڊيو پسند اچئي ته وڊيو کي لائيڪ ضرور ڪجانء چينل تي ناهين ته چينل کي سبسڪرائيب ڪر ڇو جو مان تنهنجي زندگي تبديل ڪرڻ جي لاء هڪ نئون عزم کنيو آهي. انسان جڏهن ڪنهن به انسان مان ڪائي به اميد رکندو آهي ته اهو هميشه پريشان ٿيندو آهي ڇا جي ڪان ڇا جي ڪان ان کي هميشه مايوسي ڇا جي ڪان محسوس ٿيندي آهي هميشه ان کي مايوسي ڇو ملندي آهي ڇو جو هر ماڻهو هڪ جهڙو ناهي هوندو هر انسان جي سوچ هڪ جهڙي ناهي هوندي. جڏهن تون سوچيندو آهين ته منهنجي هيء اميد فلاڻي ۾ آهي ۽ جڏهن تون ان کي ڪوئي اهو ڪم چوندو آهين، اهو عرض وڃي رکندو آهين ۽ اهو عرض قبول ناهي پوندو، دوست تنهنجي دل رنجيده ٿيندي آهي. دوست تون ڏاڍو پريشان ٿي ويندو آهين ۽ اگر توکي خوش رهڻو آ، اگر توکي پريشانين کان نجات حاصل ڪرڻي آ ته دوست ڪڏهن ڪنهن ۾ اميد نه رکجانء. ڪڏهن به ڪنهن انسان ۾، ڪنهن به شخص ۾ ڪائي اميد نه رکجانء. دوست اڳنا وڌڻو اٿئي، اگر توکي خوش رهڻو آهي ته هميشه پنهنجي اسڪل کي ڊولپ ڪرڻ جي لاء پاڻ تي ڪم ڪرڻ شروع ڪر. دوست هميشه پاڻ تي ڪم ڪرڻ شروع ڪر ۽ پوء ڏس ڇا توکي ڪاميابي ملي ٿي. دوست ڪڏهن به ڪنهن ۾ ڪائي اميد نه رکجانء. اگر انسان کي انسان جي خود غرضي جي خبر پئجي وڃي ته انسان ڪڏهن به ڪنهن کي ڪوئي به ڪم نٿو چئي سگهي. دوست هميشه پنهنجي لاء ايترو ڪر، ايتري ڪوشش ڪر جو تون اڳنا وڌين، پنهنجي اسڪل کي ڊولپ ڪر. دوست هميشه جڏهن واندو ٿي ويهين، جڏهن تنها ويهين، جڏهن مايوس ويهين، پنهنجي اسڪل کي ڊولپ ڪر. جيترو ٿي سگهئي پنهنجي اسڪل کي ڊولپ ڪرڻ جي ڪوشش ڪر. انسانن ۾ اميدون رکندين ته ڪڏهن به اڳنا نه وڌي سگهندين. پنهنجي ڪوشش ڪر ته جيترو ٿي سگهئي تون پاڻ کي امپروو تون پاڻ کي امپروو ڪر. پنهنجي اسڪلز کي امپروو ڪر. دوستو مان آهيان سيد علي وقار ۽ توهان ڏسي رهيا آهيو Syed Ali Waqar official YouTube channel. دوستو اهڙيون وڊيوز ڏسڻ جي لاء اسان جي هن چينل سيد علي وقار کي ضرور سبسڪرائيب ڪندا. منهنجون تمام نيڪ تمنائون ۽ دعائون توهان سان گڏ آهن.